الله الله جل شانه کي ڳالهه نه وڻي الله سائين قرآن جو آيت نازل فرمايو يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون. سبحان الله يا مرداني بدايه سبحان الله سبحان الله الله سي جل شانو فرمايو ته ایمان وارو نبي جي آواز سان پنهنجو آواز مٿي نه ڪيو سبحان الله سبحان الله سبحان الله هي ادب جي جاءه هي مان تانکي عظمت وارو رسول عطا ڪيو آهي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض ان حبيب سان ايئن نه ڳالهايو جيئن هڪ ٻئي سان ڳالهائيندا آهيو متا پاڻ جهڙو سمجھي ويو ان انداز سان ڳالهايو اللہ سئی فرمائي ٿو منهنجي محبوب سان ڳالهائڻ جو انداز به تانجو ٻيو هجي هڪ ٻئي وارو انداز نه هجي متا سمجھو ته تان جهڙو آهي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض ان تحبط اعمالكم جي ڪڏهن منهنجي محبوب جي دربار جي ادب جو خيال نه رکيو آهي نا ان تحبط اعمالكم پوءِ توهان جا عمل چٽ آهن توهان جون نمازون توهان جا روزا توهان جا حج توهان جون زڪاتون ڪا شيء مونکي نه کپي منهنجي محبوب جي دربار جو ادب نٿا ڪيو ته تحبط اعمالكم وانتم لا تشعرون تانجا عمل چٽ ڪري ڇڏيندس تانکي خبر ئي نه پئي وڏو دڙڪو اچي ويو منهنجي محبوب جا غلام صحابي سڳوڙا ادیبا سڀ ادب ۾ هوندا پر هي وڏو دڙڪو وڌي ڊڄي ويا ته اسان رسول الله صلى الله عليه وسلم جي غلامي ۾ جہاد تا کہوں محبوب جی اقتدا میں نماز دا پڑھوں محبوب کریم علیہ الصلوۃ والسلام جی خدمت میں گڈو سفر دا کہوں حج دا کہوں صدقہ خیرات سب سا جا لے وی دا ہکڑی جے کرے بے ادبی تھی پئی تھوڑو ڈا جا گالائی جی ویو یہ سب ختم تھی ویندا انہن سوچو تے کنے مانو ख़्याल में आहे कॾहिं बेख़्यालो आहे बेख़्याली में ओचित जेकॾहिं लाॾा ॻाल्हाइजी वञे यार असांजी ज़िंदगी जा सभु अमल चट थी वेंदा ख़ौफ़ थियो पोइ साहब सभु राई पिया कनि जो वात में पथरियूं विझी पोइ पिया अची हज़ूर में वेहनि त इहे पथरियूं असांखे ॾाढा ॻाल्हाइण खां रोकींदियूं एहतियाती तदाबीर पिया कनि त मथां भुल में بے خیالی میں لاجا گالائی جی وجے اساں جا عمل چٹ تھی وجے حبیب دربار جا بے ادب تھی پو اللہ سی جل شانو کے سب معلوم ہے اللہ سی جل شانو ان جو یہ ادب دسی وری قران جی ایت نازل فرمائی اللہ نے فرمایا ان الذين يغضون اصواتهم عند رسول الله أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم الله سي فرمائي دول جنة پانجا آواز يغدون أصواتهم عند رسول الله جي حضور ۾ پانجا آواز جھڪا ڪيا أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى اي اوهي مانون جن کي الله تبارك وتعالى انهن جي دلن کي تقوى جي لاءِ آزمائي ڇڏيو آهي الله سي فرمائي ته انهن کي مان تقوى جو سرٽيفڪيٽ ٿو ڏئي ڇڏيان اي متقي آهن اي مانا متقي آهن جن رسول الله جي اڳيان آستي ڳالهايو پنهنجا آواز جھڪا ڪيا اي متقي آهن मथां तव्हां सम्झो त जेको ड्रिगियूं नमाज़ूं थो पढ़े उहो मुतकी आहे
मतलब तां समझो त जेको घणियूं खयातूं थो करे उहो मुत्तकी आहे मतलब तां समझो त जेको घणा रोज़ा थो रखे उहो मुत्तकी आहे अलाह साईं जल शानु फरमाए थो मूं वटि मुत्तकी हुजण जो मेयार इहो आहे ان الذين يغضون اصواتهم من رسول الله اولئك الذين امتحن الله قلوبهم للتقوى جيڪي منهنجي محبوب حضور جو ادب سا ڪري متقي آهن سبحان الله ماں متقي هجڻ جو انهن کي سرٽيفڪيٽ ٿو ڏيا لهم مغفرة واجر عظيم پيرن کي دڙڪو انتر بد اعمالكم توهان جا عمل چٽ ڪري جديد جيڪڏهن ڏاڍا ڳالهايو هنن کي وري انعام ٿو ملي لهم مغفرة واجر عظيم هنن جا گناه معاف ڪري جديد جنمو جي محبوب حضور ادب ڪيو هنن کي انعام آهي لهم مغفرة واجر عظيم هنن جي لاءِ بخشش آهي عظيم اجر آهي انہن جے لائے بخشش عظیم اجر ڈہ ایکڑا ماڻھو بہراڑی کھاں آیا ہے سورہ حجرات چویں سپارے میں آئے ان سورت جو آیت ہکڑا ماڻھو بہراڑی کھاں آیا نبی کریم علیہ الصلوۃ والسلام جے عشق میں آیا مسلمان تھیڑن جے خیال سان آیا ہو پانجے عشق میں جڑے مسجد نبوی میں پہنتا حبیب کریم علیہ الصلوۃ والسلام جی پچھا کرایوں بدھایو ہو تو محبوب کریم علیہ الصلوۃ والسلام مسجد شریف میں موجود کونن پان کریم آرامی ان منجن جو ٹائم آ حجرن شریفن دے تشریف وٹھی ویا ہن ہنن کے وری عشق بیہن کو نہ پیو ڈے چون تے اساں جلدی محبوب جی زیارت کیوں مسجد میں وی انتظار نہ کیوں حجرن پاکن نے ہلایا ویا پر ہانے ہنن کے خبر نہیں تے نبی کریم علیہ الصلوۃ والسلام جن کیڑے حجرے میں آرام کیڑے حجرے میں تشریف فرما محبوب کریم علیہ الصلوۃ والسلام جا نو حجرا ان کیڑے میں آرام خبر نہ پئی پئی ہنن کے اٹکل جے بہراڑی جا مانو ہا